میں کہڑا کوئی آکھیا؟ تساں 20 روپیے کے میں بولیا۔ ہور چاہی رہے نی تے گل کر۔ او خیر اوئے۔ یہ کیا نے دتے نہیں ہے، جے تک کس طرح میں آکھا دتے نے تساں؟ تو انسلٹ کیتی ہے میری۔ او۔ تو بولیا کس طرح نے میں مالٹا کھادا تو؟ تو پچھے پیسے۔ غالب صاحب نے آکھیا تو ہے جی مفت بھرے نے۔ جس آکھیا۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج آنا ولاگ بھی جناب منگلا ڈیم نی اپڈیٹ۔ تے جناب اے تکو استاد فقیر نال گپ شپ ہوسی۔ اے جناب، اے بھی سمجھو کہ میرے رشتہ دار نے، بلکہ میرے مطلب ماموں لگنے نے۔ اے جناب آ گئے نے۔ تے انہاں کی جناب ویلکم کیتی ہے۔ تے انگلینڈ والے جڑے تکنے والے، او بھی جناب تکو انہیں ویلکم کرو۔ تے باقی جناب مزید ویڈیو چ آپ تساں تکنے دسنے آں تساں کی ڈیم نی اپڈیٹ۔ اج سنیا کہ 2 فٹ لتھے آ یا 3؟ 2، 2۔ 2 فٹ۔ 2 فٹ پانی لہہ گیا جی، بہت بڑی خوشخبری ہے۔ تے انشاءاللہ 20 دناں وچ 40 فٹ لہی جاسی۔ اگر 40 فٹ لہی گیا تے کنکاں شنکاں واسطے بہترین موسم اور بہترین مطلب ہے کہ سیزن ہو جاسی۔ اوکے۔ لو جی، السلام علیکم استاد جی، ادھر تکو جناب، ادھر کم، ادھر منہ منگلارا وال کڈی کے واسطے بیٹھے ہو تے کوئی سانوں سناؤ کوئی خبر، کیا پانی نی کیا اپڈیٹ ہے؟ سر، پانی نی اپڈیٹ تے بہترین ہے۔ بہترین ہے، اچھا۔ بہترین اس وجہ تو اللہ اللہ کر کے کفر ٹوٹا۔ اچھا۔ تے مزید 2 فٹ پانی لتھا جی۔ انہاں دواں دیہاڑے تریاں چ؟ دواں تریاں دیہاڑیاں چ۔ پہلے دیہاڑے 6 فٹ، 6 انچی، دوئے دیہاڑے پھر 6۔ فٹ، تریے دیہاڑے 6 انچی۔ اچھا، اچھا، اچھا۔ کلے تک 12، یعنی کہ 2 فٹ پانی جڑا ہے نا، لہہ گیا۔ انہاں چواں دیہاڑے؟ چواں، تریاں چواں دیہاڑیاں چ۔ چواں دیہاڑے 2 فٹ۔ 2 فٹ لتھا۔ تساں آپے سپیڈ شروع ہو گئی۔ ہاں، ہاں، بالکل تکنے آں، تکنے آں۔ 2 فٹ دے ہیں پتھر پار۔ بالکل، بالکل، بالکل۔ ادھر بوٹے تکو۔ اس طرح، اس طرح۔ اے آ وی اللہ کیتا وی ابتدا ہو گئی ہے لہنے نی۔ اچھا۔ تے چلو مزید ہے وی کل دساں وی اگوں کتنا ہر لتھا ہے۔ تے کہ کھلوتے ہے یا لتھا ہے۔ اچھا جی، اج جناب استاد ہوراں نا موڈ نہیں ٹھیک، اج تھکے ہوئے نے کیونکہ کتے سفر پر گئے سن۔ پچھلے 2 دن پہلاں جناب اے گئے ہوئے سفر پر، تے اس سفر اچ بڑی مطلب ہے نا گڈی خراب ہوئی گئی تے بڑا رولا بنیا۔ تے جناب بڑی انہاں کی مطلب تھکاوٹ ہے، بڑی ٹینشن ہے۔ ظاہر ہے 2 دن نگا بھی رہیا کمے چوں وی۔ تے دیہاڑی نہ کونی لائی، کوئی مرغا ٹا نہیں چڑھیا۔ اے خان صاحب آ گئے جناب، انہاں نے کوئی بڑے سپورٹر۔ او کیا حال ہے بھائی جوانو؟ ٹھیک ٹھاک، خیریت؟ لو جناب، پانی نی اپڈیٹ، ماچھی کونی بالکل، او پار دو یا ترے بندے کوئی مقامی نے۔ شہراں نے ہوسن تاں انہاں کول کوئی اتنے مطلب ہے ساز و سامان وی نہیں ہونا، نکے جے بچے دسنے نے ایویں، نٹھل جے، بھجکل جے، لہذا انہاں کول نہیں جانا۔ تے بس اتھے تکی کنو زبانی زبانی پار او لالا جی بریڈ فور نی کوٹھی کول ہزار بندے آئے ہوئے نے، کچھ شکاری ہن لیکن کوئی نہ ہونے نے برابر۔ لہذا تساں ڈیم نی اپڈیٹ، ڈیم نے خبر پر اتفاق کرو، پانی جناب 2 فٹ لتھا، چواں دیہاڑیاں چ 2 فٹ پانی۔ اے تاں کوئی نشان لگیا نا، جس طرح اے تاں کوئی مطلب ہے ایک مٹی گارا تے اس طرح نال، تے او پھر اے ہے بھی کم از کم ہی 2 فٹ پانی لہہ گیا۔ پانی لہنا شروع ہو گیا جی، بہت بڑی خوشخبری ہے، بہت بڑی خبر ہے کہ پانی لہنا شروع ہوئی گیا منگلا ڈیم نا۔ تے انشاءاللہ انہاں ساریاں علاقیاں چ جلدی لہی جائے، 20 دیہاڑے نے اندر اندر لہی جائے، 20 فٹ یا 40 فٹ لہی گیا۔ تے میں اجے اتھے ہی ہاں۔ اور؟ کیا حال ہے؟ ٹک ٹاک بنی رہی ہے؟ نہ، نہ، یوٹیوب۔ اچھا، اچھا، یوٹیوب چینل بھی بنائی ہوندا ہے؟ آؤ بنایا۔ ماشاءاللہ۔ ٹک ٹاک دا تے او بھی ہے تے لیکن یوٹیوب نال ذرا اپڈیٹ دئی نا لوکاں کی بھائی، ڈیم نا پانی چڑھنا ڈھلنا کیا خبر ہے۔ اتھے بڑا جگہ بڑی نظارے والی ہے، اتھوں ہی روز بنانے آں کیونکہ ڈیکاں نا بڑا سوہنا ویو ہے۔ اساں بنائی نہیں ہے جی، چلو کوئی مطلب اس نے کوئی اپنی ایک پہچان بھی بننی ہے تے چلو ادھروں بھی کوئی اس طرح نا کوئی کم اللہ کرے ہوئی جائے۔ نہ ہوئی جانا، او 20 ویورز ہونے نے، ہاں، نہیں، 10 لکھ، بڑا لکھ ہونا، کتنے ہونے نے؟ لو جناب، منگلا نی اپڈیٹ جناب تساں تکی جاندی ہے۔ او بسم اللہ، خیر ہے؟ نہ، من کی پاگل ہاں میں۔ اے لو جی، ماشاءاللہ، نکا اپنا جی۔ ہاں۔ اے کدھر گئے سو؟ اے ماسی نے گئے سو۔ ماسی نے گئے سو۔ تے ساڑی ادھر ماتم ہوئی گئی، پتہ ہے؟ ہاں، بالکل۔ پانی۔ لو جی جناب، اے جناب اپڈیٹ ہے۔ تے بندے وچ آئی گئے مہمان تے ویلکم کرنے رہے۔ تے جناب اپڈیٹ یہی ہے منگلا ڈیم نی، اس تو علاوہ کوئی نہیں۔ اج مچھیاں والے بھی کوئی نہیں، شکاری بھی کوئی نہیں۔ تے لہذا جناب یہ اپڈیٹ تکو سنو، تے اس تو علاوہ کوئی اپڈیٹ نہیں۔ تے اگلی ویڈیو چ انشاءاللہ کل شاید کوئی شکاری زیادہ وین، تے پھر جناب بناساں جاساں ادھر، تے پھر جناب تساں کی اپڈیٹ دیساں۔ بندے اچھنے جانے نوں۔ کوئی پچھنا بھالا نہیں۔ آؤ پھر جناب چلنے آں استاد پکی کول، انہاں کول کوئی گلاں کٹنے آں۔ تے باقی مزید انہاں سفر جڑا وا کل ہویا، او کیا ہویا، کدھر گئے سن، اس نے بارے پچھنے آں۔ تے اج ویڈیو کونی کسے مطلب ہے کوئی معلوماتی نہیں ہے، ویری سوری۔ تے اسے پر اتفاق کرو، ایک روٹین ہے، چلو میں روٹین پوری ہوئی جائے تے ورنہ کوئی ایکٹیویٹی کوئی نہیں، کیونکہ بندے آئے کھلتے ہوئے ہیں تے چلو انہاں نال گپ شپ ہونی ہے، اس طرح زبانی کلامی مزہ کوئی نہیں۔ لہذا جناب، او شکاری واقعی کوئی دو منڈے نے، کوئی نہ ہونے نے برابر۔ تے باقی جناب، آؤ چلنے آں استاد ہوراں کول، استاد ہوراں کول مزید معلومات پچھنے آں، سفر تساں نا کیسا رہیا، کیا وجہ ہوئی، کیاں مطلب ہے ایک دن لیٹ آئے ہو۔ لو جی جناب، استاد فقیر آئے ہوئے نے تے جناب مفت خورے حضرات بھی آئے ہوئے نے جناب، مفت ہے جی کم جناب، مفتو مفت، مفتو مفت۔ ہیلو، اے بھائی صاحب کیڑے جی، کالے چیلے والے؟ او ہوئے، رسے ہوئے جی۔ اے جناب ناراض، اے جناب ناراض نے، پر کوئی گل نہیں جناب، انہاں منہ پرے کیتے آ، اے نہیں بولنے چالنے، پتہ نہیں کیا وجہ، پتہ نہیں بیمار ہوئے ہونے یا کیا۔ ہیلو، ویلکم، ویلکم جناب۔ اک مالٹا کھادا تے 20 روپیے اس گھندے نے۔ الا۔ ٹھیک ہے۔ اک مالٹے نے۔ کیڑے حساب نال آخیا اسی مفت بھرے ہو؟ تے میں کہڑا کوئی تساں آخیا؟ 20 روپیے گھندے نے۔ میں بولیا۔ ہور چاہیے نہیں تے گل کر۔ آ خیر۔ یہ کیا نے دتے نہیں ہے، جے تک کس طرح میں آکھا دتے نے تساں؟ تو انسلٹ کیتی ہے میری۔ او۔ تو بولیا کس طرح نے میں مالٹا کھادا تو؟ تو پچھے پیسے۔ غالب صاحب نے آخیا تو اے جی مفت بھرے نے۔ جس آخیا۔ میں نہیں آخیا۔ او میں اپنے کولوں کیتا یار۔ It's very sorry ویسے۔ اے پیسے کٹو۔ کٹو جی، کٹو۔ 20 روپے بھجے دیو۔ 20 روپیے بھجے کتھوں آنا ہونا ہے؟ پہلا پچھو وار نا۔ تساں پچھنا سی نا جی۔ میں کی پچھاں؟ جلے میں آخیا بھی میں کونی دینا، تساں بولا رولا پایا ہے۔ ٹھیک ہے۔ ہاں، تو ہن تساں پیسے نی واری 20 جی لے کے 500 نوٹ دینے۔ تے ویسے بھی تو ماڑا رشتہ دار ہی ہے نا۔ میں ہی رشتہ دار کونا۔